أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين. صلوات والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، والصلاة والسلام على سيدة۔ ڄام پور دا شریفا، جݙاں معصومہ آئی ہے قافلے کول، مالی سبطین والا لکھدے، امام آکھائے، میری بھیݨ کوں میرے نال ٻہݨ ݙے۔ شمر آہدے، نہیں، میں ایندا وکھرا انتظام کیتا ہے۔ وکھرے اٹھ تے معصومہ کوں سمایا ہے۔ کتاب وچ اتنا لفظ موجود ہن، رسیاں نال ٻنھ چھوڑے نے۔ میں عالم دین توں جملہ سݨے، اڄ او فرمیندے پئن، پتہ نہیں لڳدا حسین دی دھی ہے یا سامان ہے۔ اٹھیں کوں چابک مریندے ہن، معصومہ دے جسم تے لڳدے ہن۔ ہک موقع آیا، معصومہ بھرا دے کول آ کھڑی۔ اڄ سجاد، میں سݨدی کھڑی ہاں، شمر دے نوکر نے شمر دے گھوڑے کوں منہ تے چابک مارے۔ شمر نوکر کوں آکھے، حیا کر، حیوان دے منہ تے نہیں مریندا۔ اڄ سجاد، میں تیری منت کرݨ آئی ہاں، ایں کمینے کوں آکھ، میں حسین دی دھی ہاں۔ ایں بے غیرت کوں آکھ، میکوں منہ تے نہ مارے، جتھاں دل آہدا ہے سو میکوں تماچے مرے۔ جی، جی۔ بازار اچ قافلہ ہے، ہندا دی کنیز ہئی ہے، ݙٹھا اس عجیب صورت ہے، سر قرآن پڑھدے ہن۔ بھڄدی آئی ہے، آہدی ہندا، تعریفاں نہ کر، میں ݙیکھ آئی ہاں کوئی ایݙے قاری ہن۔ دھڑ نال نہیں، سر نوک نیزہ تے بلند ہن، پڑھدے قرآن ہن۔ آہدی ہے، میں بازار نہ ونڄ سڳدی، میکوں بی بی روکیا، قیدیاں دا تماشا نہ ݙیکھیں۔ سدا وسدا، سدا وسدا۔ آہدی ہے، تیکوں کہیں آکھے توں تماشا ݙیکھ؟ نہ ݙیکھ تماشا، ہو سڳدا ہے متاں مدد کر سڳے۔ شریفہ ٹر پئی ہے، انتظام ہویا ہے، قالیناں وچھیاں ہن، پردے لڳے ہن۔ بزرگ اتھاں جملہ آہدے ہن، ٻانہی دے کیتے لڳیاں قناتاں حریر دیاں۔ مٹی تے ٻہہ تے روویں نہ بھیݨیں شبیر دیاں۔ سدا وسدا رہے، سدا وسدا رہے۔ اڄ سادی رات ہے، سادات دا پاݨی بند ہے، چاہنا ہک جملہ، ممکن ہے کہیں دا گریہ ہو ونڄے۔ کنیز کرسی اتھاں رکھی ہے، جتھاں علی دی دھی ٻیٹھی ہئی۔ اے کرسی تے ٻیٹھی ہئی، بی بی مٹی تے ٻیٹھی ہئی۔ پچھا ہے سکے دین کتھوں دی وسدی ہے؟ من أي بلاد أنتن، کتھوں دی وسدی ہیں؟ بی بی آہدی من بلد المدینہ، میں مدینے دی وسدی ہاں۔ جام پور دا شریف لفظ مدینہ ہے، اے توں کرسی چھٹی ہے۔ بی بی آہدی تیکوں کرسی سلامت، میکوں مٹی سلامت۔ بی بی آہدی توں کرسی تے ٻہہ، میں مٹی تے ٻہندی ہاں۔ او میݙا بیمار ݙٹھا ای، اوندی کنڈ تے ظلم کریسن، اڳے کنڈ زخمی ہے۔ جی۔ جی۔ ہندا جے کہہ ݙین نہیں، علی الساکن أفضل السلام۔ مدینے دے رہݨ آلے تے میݙا سلام ہے۔ بی بی آہدی ہے، تیݙا مدینے آلے نال کیا تعلق ہے؟ آہدی ہے، کہہ ݙین میں قرآن پڑھدی رہی ہاں۔ تیں ہمیشہ کہہ ݙین تاں نہیں رہݨا، تیں وطن تے ونڄݨا ہے۔ ہو سڳدا ہے میݙی سیݨ کوں پتہ لڳے تے میݙی سیݨ ناراض تھیوے، آکھے توں کرسی تے ٻیٹھی رہ ڳئی ہیں، میݙے مدینے دی وسدی مٹی تے ٻیٹھی رہ ڳئی۔ جی۔ جی۔ بڑے حوصلے نال، جی، سدا وسدے رہو، سلامت۔ مقصد دی بات ہے۔ بی بی آہدی ہے، ہندا أتعرفين علي بن أبي طالب؟ علی کوں ڄاݨدی ہیں؟ جݙاں ہندا آکھے علی کوں ڄاݨدی ہیں، بی بی آہدی ہے، جیویں میں ڄاݨدی ہاں، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ ہندا آہدی ہے، کہہ ݙین أتعرفين حسين بن علي، حسین کوں ڄاݨدی ہیں؟ بی بی آہدی ہے، جیویں میں ڄاݨدی ہاں، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ آہدی ہے، کہہ ݙین میں تیݙے قریب تھی تے اتنا سوال کریندی ہاں، أتعرفين السيدة بنت علي، علی دی دھی کوں ڄاݨدی ہیں یا کائنا؟ جی۔ بی بی the آواز ہے، ہندا ݙسا تیݙی سیݨ دا ناں کیا ہے؟ ہندا آہدی ہے، کہہ ݙین ہویا تیݙے کولوں پچھاں ہا۔ اے شرابی لوک ہن، کجا بدمعاشاں دی بھیڑ، کجا میݙی مرشد زادی۔ جی۔ جی۔ بڑے حوصلے، بڑے حوصلے، مقصد دی بات۔ خدا تہاݙی عبادت قبول فرمائے۔ بسم اللہ۔ بی بی آہدی ہے، ہندا پریشان نہ تھی، نہ میکوں کر۔ ہندا انہاں سراں دے پاسے ݙیکھ۔ ہندا هذا رأس الحسين، اے میݙا بھرا حسین ہے۔ ہندا میں ݙیکھ، میں زینب ہاں۔ ہندا میݙے بھرا مارے ڳئے، میں رسیا پئی ہاں۔ بسم الله الرحمن الرحيم۔ جی۔ جی۔ شریفہ ہندا دوڑی ہے، سدھی دربار لڳی ڳئی ہے۔ یزید آہدے آوݨا وی میں پردہ کراواں، بعد دربار آویں، چادر کیوں لہائی آئی؟ آہدی ہے، بھا لاواں تیݙے پردے کوں، بازار اچ نبی دی دھی کھڑی ہے، اوندے سر تے چادر کوئی نہیں۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ، جی۔ اچھا، اچھا۔ جعفری صاحب، علی دی دھی آ تے کھڑ ڳئی ہے۔ یزید آہدے علی دی دھی کتھاں تکلیف ملی ہے؟ بی بی آہدی ہے تیݙے دربار۔ آہدے بھرا تاں کربلا مارے نی۔ بی بی آہدی ہے تکلیف اتھائیں ملی ہے۔ یزید آہدے کیڑھی تکلیف؟ آہدی ہے آ موت ویندی۔ بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في كتابه المجيد. بسم الله الرحمن الرحيم. إلا الرسول۔ صلوات۔ سلامت رہو، آباد رہو۔ جنہیں حصہ ملا ہے، اللہ قبول فرماوے۔ بالخصوص اس آستانے دے جتنا بانیان اس دنیا توں ٹر ڳئے، مومنین بالخصوص جام پور دے، تمام مومنین بالخصوص جام پور دے مومنین جو اس دنیا توں ٹر ڳئے، مومنین، مومنات، اللہ انہاں دے درجات بلند فرماوے۔ خداوند متعال تہاکوں اپݨی ذات دے سوا کسے دا محتاج نہ فرماوے۔ جعفری صاحب ٻہوں سوہݨے انداز وچ متوجہ کریندے پئے ہن فیس بک دے حوالے نال۔ میں تھوڑی دیر پہلے ݙیہدا آیاں، ہک پوسٹ چلدی پئی ہے محمد طاہر دے ناں توں۔ تو اس دی جو تحریر ہے، جس طرح جعفری صاحب فرمایا، اس دی تحریر ہے جعفری صاحب، یا اللہ، امیر المومنین، میرے کول سیو ہے، یا اللہ، امیر المومنین سیدنا یزید بن فلاں رحمت اللہ علیہ کی قبر پر کروڑاں ہار رحمتاں نازل فرما۔ تو میں اس دے جواب وچ زیادہ تو کچھ نہیں آکھ سڳدا، اتنا ضرور آکھساں، بغض بے شک مزید رکھ لے، بغض بے شک مزید رکھ لے، کچھ تے سیداں دی دید رکھ لے۔ بغض بے شک مزید رکھ لے، کچھ تے سیداں دی دید رکھ لے۔ حسین نالوں جے یزید پیارا ای تے پیو دا نام بھی یزید رکھ لے۔ پیغمبر خدا سفر پئے کریندے ہن، صحابی آہدے میں ݙٹھے، رسول خدا ناقہ توں لتھے، مسلسل پیغمبر نے پنج سجدے کیتے۔ میں نبی دے قریب آیا، یا رسول اللہ، میں تہاݙے کٹھے سفر پیا کرینداں، اے تساں پنج سجدے کیتے تے مسلسل تے متواتر کیتے۔ فرق متواتر وچ کافی ہے اور مسلسل وچ، بہرحال الگ ایک موضوع ہے۔ مسلسل اور متواتر، تساں سجدے کیتے ہن تے سجدہ ہی ہک نہیں پنج کیتے نے۔ جیڑھی ساکوں نماز ݙسی ہے، اس نماز وچ تکبیرۃ الاحرام ہے، پھر قیام ہے، پھر رکوع ہے، سجود، تشہد اور سلام۔ لیکن تساں ناقہ توں لہہ کے فوراً سجدے چلے ڳئے ہو، اے نماز پڑھی ہے وے؟ پیغمبر فرمایا، نہیں، اینکوں نماز نہیں آہدے، اینکوں سجدہ شکر آہدے۔ ممکن ہے تہاݙی مرضی دے مطابق نہ ہووے، لیکن اینکوں سجدہ شکر آہدے۔ اچھا، ایسی سجدہ شکر کݙاں کریندے؟ پیغمبر فرمایا، جݙاں اللہ دی طرفوں نعمت ملے، وت سجدہ شکر ادا کریندے۔ مثلاً اولاد نہیں ہے، اللہ ݙے ݙتی ہے، سجدہ شکر ادا کیتا کر۔ اولاد نیک ݙتی ہے، سجدہ شکر ادا کیتا کر۔ اچھا، اے سجدہ شکر صرف مرد تے نہیں ہے، عورت تے بھی ہے۔ اللہ دی طرفوں جو نعمت ملے، اس دے بدلے سجدہ شکر ادا کرنا چاہیے۔ اولاد اچھی ہے، سجدہ شکر ادا کر۔ پڑھ پئی ہے، نوکری ہو ڳئی ہے، سجدہ شکر ادا کیتا کر۔ مریض ہاویں، صحت مل ڳئی ہے، سجدہ شکر ادا کیتا کر۔ تو بہرحال، اے جیڑھے سجدے میں کیتے نا، اے اللہ دی طرفوں نعمت ملی ہے، تے اوندے بدلے میں سجدہ شکر ادا کر۔ اوں آکھے سئیں، تساں سجدے کیتے نے پنج، ایندا مقصد ہے تہاکوں پنج نعمتاں ملیاں۔ نبی فرمایا، ہاں، میرے کوں پنج نعمتاں ملیاں۔ ان جبریل اتانی، ہݨے آ تے جبریل نے خبر ݙتی ہے۔ جبرائیل آکھیا، اللہ پیا آہدی، میں ناقہ تے سوار ہاں، ناقہ ٹردی پئی ہے۔ جبرائیل آکھیا، اللہ پیا آہدی، میرا حبیب، توں تاں پہلے توں منتخب ہیں، نبیاں دا سردار ہیں۔ ان اللہ یحب علیا، میں اللہ تیرے بھرا علی نال محبت رکھینداں۔ پیغمبر فرمایا، اللہ دی طرفوں اے نعمت ملی ہے۔ فسجدت، میں سجدہ کیتے۔ فرفعت رأسی، میں سر چائے، ݙٹھے جبرائیل کھڑا۔ میرے بزرگ اسی طرح پڑھدے ہیں، جبرائیل کھڑا۔ جبرائیل ڳیا نہیں۔ اوں آکھیس، میری ڳالھ حالے تک مکی۔ اچھا، اڄ ڳالھ رہندی ہے؟ جی رہندی ہے۔ اللہ پیا آہدی، ان اللہ یحب فاطمہ، میں اللہ جیویں علی نال محبت رکھینداں، اونویں ہی میں اللہ تیری دھی نال ہی محبت رکھینداں۔ پیغمبر فرمایا، اللہ دی طرفوں اے بھی بڑی نعمت آئی کہ اللہ میرے بھرا علی نال ہی محبت رکھیندے اور میری بیٹی نال بھی۔ میں سجدہ کیتے، میں سر چائے، ݙٹھے جبرائیل کھڑا۔ جبرائیل ڳیا نا، سئیں میری ڳالھ مکمل نہیں، حالے رہندی۔ بڑی توجہ ہے نا؟ پریشان تو نہیں ہوتا؟ بابا میں چھڑیساں تو میرا بھائی آسے، میں انہاں کوں آکھیے، میں انتظار چ تساں آؤ۔ تہاݙے کول تو شاید تھوڑی بارش ہوسے، کپرشا اور چوٹی زور دی بارش ہے، بہت شدید قسم۔ بہرحال او آوسن انشاءاللہ، میرے بعد پہنچݨ والا۔ ان اللہ یحب الحسن والحسین، اللہ پیا آہدی، میں حسن اور حسین نال ہی محبت کرینداں۔ پیغمبر فرمایا، میں سجدہ کیتا، ترائے سجدے مکمل تھی ڳئے، میں پہلے توں منتخب ہم، پنجتن پورے ہو ڳئے۔ لیکن نبی فرمایا، فرفعت رأسی، جب میں سر چایا تو جبرائیل کھڑا۔ جبرائیل ڳیا نا، اس آکھیا سی، اللہ آہدے، ان اللہ یحب من احبہ، جیڑھا بندہ آل محمد نال محبت رکھیسے، میں اللہ اوندے نال ہی محبت رکھیساں۔ فسجدت، میں سجدہ کیتا۔ فرفعت رأسی، سر چایا، ݙٹھا تے جبرائیل کھڑا۔ بھئی پنجتن مکمل ہو ڳئے ہیں، انہاں دے منݨ والے بھی مکمل ہو ڳئے ہیں۔ تے جبرائیل ڳیا نہیں وی، سئیں اڄاں ڳالھ رہندی۔ کیا رہندی ہے؟ اللہ پیا آہدے، ان اللہ یحب من احب محبیہم، جیڑھا مومنیں نال محبت رکھیسے، میں اللہ اوندے نال ہی محبت رکھیساں۔ میں سجدہ شکر ادا کیتے کہ اللہ مومن نال ہی محبت رکھیندے، جیڑھا مومن دا احترام کریندے اس نال بھی محبت رکھیندے، اور اللہ آل محمد نال بھی محبت رکھیندے۔ باقی اے تئیں میں طے کرݨے جو مومن کیسا ہوسا۔ ہاں، اے تئیں تے میں خود طے کرݨے کہ مومن کیسا ہو۔ بہرحال، تو ایک حاجی صاحب سبط حسن جوزی نے ایک واقعہ لکھا، پہلے بھی میں پڑھ چکا ہوں۔ سبط حسن جوزی نے ایک واقعہ لکھے کہ ایک حاجی صاحب حج تے چلا کہ حج کر آواں۔ اے آہدے میں سفر پیا کرینداں، دوران سفر میں ݙٹھے ایک پردہ دار ہے، جنگل بیابان اچ چادر پاتی ودی ہے، برقع پائی ودی ہے، پردے نال ودی ہے۔ لیکن اوں چاتی زجاجہ، مردہ مرغی ہے۔ سبط حسن جوزی لکھدے، میں ہک بندہ سفر پیا کریندا، اوں نے ݙٹھے پردہ دار مستور نے مردہ مرغی چائی ہے تے اپݨی برقعے اچ لکائی ہے، اس تے میری نگاہ پئے ڳئی۔ اے تے میں قریب ڳیا، جیڑھی جنگل اچ باپردہ ودی ہے، لڳدا ہے کہ شریف خاندان دی۔ ویسے جہاں تک تعلق ہے، معصوم توں کسے بندے پچھا، مولا پتہ کرݨا ہووے کون غیرت مند ہے تے کون نہیں ہے، اوندی پہچاݨ کیا ہے؟ معصوم فرمایا، جس گھر دے پردہ دار پردہ نہیں کریندے، سمجھ اس گھر دا مالک غیرت مند نہیں۔ میرے مشکل بات ضرور ہے، میں سمجھنا۔ جہاں تک اس دور، اس وقت صورتحال ہے، مردیں نے عورتیں آلی صورت اختیار کر گھدی ہے اور عورتیں نے مرداں آلی صورت اختیار کر گھدی ہے۔ مردیں نے وال رکھاوݨ شروع کر ݙتے ہن، عورتاں نے کٹاوݨ شروع کر ݙتے ہن۔ مردیں کوں بازار ہووݨا چاہیدا ہئی، عورتیں کوں گھر ہووݨا چاہیدا ہئی۔ مرد گھر وچ ٻہہ ڳئے ہن، عورتاں بازار آ ڳئین۔ صورتحال اتنا گمبھیر ہو چکی ہے، مرد اتنا اطاعت گزار ہو چکے ہیں کہ جیڑھے والدین پال تے انسان کوں جوان کریندن، اے نوجوان اڄ والدین دا انکاری ہے، صرف محترمہ دی وجہ توں۔ دھوپ پہ جلتا ہے باپ، ماں چولہے پہ جلتی ہے، تب جا کر کہیں اولاد پلتی ہے۔ لیکن اس دور وچ عجیب صورتحال ہے نوجوان۔ عزاداری ساݙی مثالی ہووݨی چاہیدی ہے۔ پریشان تھی ڳیو میرے خیال؟ لامحالہ بعد تبصرہ ہووݨے، چنڳا پڑھݨ تے اوندے بعد مولوی پٹڑی توں لہہ ڳیا، تبلیغ شروع کر ݙتی۔ اے تاں جوڑ ہی نہیں بݨدا، پتہ نہیں کو کہیں آکھے چا۔ نہ میرا بھائی، اپݨی عزاداری تے تھوڑا نگاہ رکھ اور اس عزاداری کوں خالص بݨا تاکہ لوگ ذوق در ذوق تیرے نال شریک ہون۔ انہاں چیزاں کوں ترک کر ݙے جنہاں چیزاں دی وجہ توں تیرے مذہب تے حرف آن۔ چھوڑ ݙے انہاں چیزاں کوں، کچھ نہیں ہوندا۔ ہک سال مشکل ہوسے، زیادہ توں زیادہ 2 سال مشکل ہوسے۔ میرے بھائی، میں ناں نہ گھنساں، میرے بھائی نے ہک جگہ توں پڑھݨ توں میکوں منع کیتا ہئی کہ تساں بہتر ہے کہ اگر پرہیز چا کرو، انشاءاللہ کل اس جگہ دا رزلٹ نکلسے۔ میں انشاءاللہ تہاکوں ݙسیساں کہ کل کتنا بندے اس جگہ دے اتے مذہب شیعہ قبول کیتے۔ انشاءاللہ کل واضح ہوسے، ویسے ہو چکے، لیکن باقی اعلان باقی انشاءاللہ خدا خیر۔ لیکن کوشش کر قریب کرݨ دی، نفرت پیدا نہ کر۔ بارہ تو قریب آ کر، السلام علیکم یا امۃ اللہ۔ کنیز خدا سلام، میرا بھی سلام۔ انت مسلمہ؟ مسلمان عورت ہے؟ ہاں، مسلمان عورت ہے۔ ہل قرأت القرآن؟ قرآن پڑھݨا ڄاݨدی ہیں؟ بی بی آہدی ڄاݨدی۔ اچھا، قرآن پڑھݨا ڄاݨدی ہیں، باپردہ بھی ہیں؟ ان المیتۃ حرام، تیکوں نہیں پتا مردار حرام ہے؟ بی بی آہدی اے بھی ڄاݨدی ہاں، مردار حرام ہے۔ اچھا، قرآن پڑھݨا ڄاݨدی ہیں، مسلمان ہیں، باپردہ ہیں، مسائل توں واقف ہیں، حلال کیا ہے تے حرام کیا ہے، اس توں بھی واقف ہے۔ بی بی آہدی جیڑھی آیت تیں پڑھی ہے نا کہ مردار حرام ہے، ایندا آخری حصہ پڑھی، فمن اضطر باغ ولا عاد، آخر چ لفظ من جب اضطراری حالت ہووے، ٻیا کوئی سسٹم نہ پیا بݨدا ہووے، حرام حلال ہووے۔ بی بی آہدے، انا ذریۃ رسول اللہ، میں سیدزادی ہاں۔ میں سیدزادی ہاں، مسلمان ہاں، مسائل توں واقف ہاں، پردہ دار ہاں، سیدزادی ہاں۔ کیونکہ مجبوری کیا ہے؟ ݙیکھ کے آکھݨ لڳی، لی ثلاث بنات، میریاں ترائے بیٹیاں ہن۔ لی ثلاث بنات، میریاں ترائے دھیاں ہن۔ مات ابوہن من قریب، چند ݙینہہ تھئے انہاں دا ابا فوت تھی ڳئے۔ اوندے فوت تھیوݨ دے بعد میرے گھر وچ فاقے ہن۔ میں نکلی ہاں انہیں واسطے رزق دا انتظام کرݨ واسطے، روٹی دا انتظام کرݨ واسطے، ہور میرا وس کوئی نہیں لڳا۔ میں اے مرغی چائی۔ ویسے تے میں ہک ٻئی ڳالھ بھی کرݨا چاہنداں، پہلے بھی ممکن ہے میں کیتی ہے۔ اپݨے آس پاس خیال رکھ، کیا کوئی بھکھ تاں نہیں مردا پیا؟ توں جو ہک پروگرام دا 1 لکھ روپیہ خرچ کھڑا کریں، ہک پروگرام دا، تیݙی دیوار نال بھرا دے بچے بھکھ پئے مردن، تیکوں کتنا ثواب تھیسے؟ کݙاں سوچا ہی؟ توں پروگرام دے پیسے ݙے پئی، تیݙے نال سادات بھکھ پئی مردی ہے، تیکوں کتنا ثواب ہوسے؟ ہاں، بھرا دے بچے دے کپڑے کوئی نہیں، توں سیر و تفریح تے تیار ہیں، توں حج تے تیار ہیں، مال دا پتہ نہیں مال حلال ہے یا حرام، بندہ حج تے تیار ہے، زواری تے تیار ہے، پیسہ کسے دا ہے، حج اے کھڑا کرے۔ اچھا، ہک بندے نے غلام گھدا، غلام، اڳے غلام بڑے ملدے ہن، اے غلام گھن کے ٹریا۔ اس آکھیا، گھدی تاں تیکوں ڄلداں، ݙسا توں کھاسیں کیا؟ اس آکھیا، بھائی، غلام کݙاں فرمائش کرن جو میں اے کھاساں؟ میں غلام ہاں، جو کھویسیں میں او کھاساں۔ میری مجبوری ہے، توں میرا سردار ہے۔ اچھا، اس آکھیا، ݙسا توں رہسیں کتھاں؟ کھلی فضا تے رہسیں، بند کمرے تے رہسیں؟ اس آکھیا، جتھاں رہیسیں اتھاں رہساں، جو کھویسیں او کھاساں، جتھاں رہیسیں اتھاں رہساں۔ اے ݙیکھ کے آکھݨ لڳا، اے ݙسا لباس تیرا کیسا ہووے؟ اس آکھیا، جو گھن ݙیسیں او پیساں۔ اے گھر ڳئے، نوکر کوں، ملازم کوں ٻاہر ٻلھایس، گھر ڳئے رنے۔ ٻالیں پچھے، نوکر غلام ٹھیک نہیں ہے؟ روندا جو ہے؟ ٹھیک ہے۔ میں غافل ہم، اوندے کوں توحید ݙسائی۔ میں غافل ہم، اس نے توحید ݙسائی۔ کیا توحید؟ میں آکھے، کیا کھاسیں؟ اس آکھے، جو کھویسیں میں کھاساں۔ کیا پیسیں؟ اس آکھے، جو پویسیں میں پیساں۔ کتھاں رہسیں؟ اس آکھیا، جتھاں رکھیسیں اتھاں رہساں۔ میں اے سوچݨ تے مجبور ہو ڳیا، اے میرا غلام ہے، تے میکوں بھی سوچ کے او کھاوݨا چاہیدا ہے جیڑھا کھاوݨا میرے اللہ کوں پسند ہے۔ او پاوݨا چاہیدا ہے جیڑھا میرے اللہ کوں پسند ہے۔ اتھاں رہݨا چاہیدا ہے جتھاں رہݨا میرے اللہ کوں پسند ہے۔ اسی دے نال ملدا جلدا ایک ہور بھی واقعہ، تھوڑی زحمت تمام۔ بندے گھر بݨوایا تے امیریں کوں دعوت ݙتوس۔ اے کݙی امید نہ رکھی کر کہ امیر غریب کوں دعوت ݙیسن، بالکل نہ سوچا کر، امید ہی نہ رکھ۔ دولت والا دولت والے کوں دعوت ݙیوݨی ہے، توں خوامخواہ امید نہ رکھی ودا ہے۔ پہلے کلیئر کر ݙے کہ میکوں دعوت ملݨی کوئی نہیں۔ امیریں کوں دعوت ݙتی ہوں تے ہک غریب ہی نال ایویں ٹر پیا۔ تے ڳیا آخر اچ، جیکوں تیری میری زبان اچ ملنگ آہدن۔ ملنگ اونکوں نہیں آہدے جیڑھا اپݨے ہوش اچ نہ ہووے۔ ملنگ اونکوں آہدے جیڑھا باہوش ہووے۔ بے ہوش ملنگ نہیں ہوندا۔ ملنگ باہوش ہوندے۔ موقع ملے اور مولا دا فرمان بھی ݙسا سکے، مقابلہ بھی کر سکے۔ ٹھیک ہو ڳیا۔ آخر تے کوں کھاݨا ملا۔ جس طرح کرے نا۔ اچھا، اتھاں روک تے ہک ہور بھی ڳل کرے نا۔ ساݙے گھراں اچ مہمان آوے نا، سب توں زیادہ مشکلات ساݙے ٻچیاں واسطے ہوندی ہے، جیڑھے چھوٹے چھوٹے ٻچے ہوندے۔ توں پاݨی گھدی آ، توں سلاد چائی آ، توں روٹی چائی آ، توں سالن چائی آ۔ نہ میرے بھائی، اے آداب دے خلاف ہے۔ انہاں ٻچیاں کوں اپݨے نال ٻلہا تے انہاں دی تربیت کر کہ مہمان دی خدمت کس طرح کریندی ہے۔ اے معصوم دا فرمان ہے کہ مہمان آوے تے ٻچے کوں نال ٻلہا کے، چھوٹے چھوٹے ٻچے کوں نال ٻلہا کے، جو بیٹے ہن انہاں کوں ٻلہا کے ݙساؤ انہاں کوں مہمان دی تربیت کس طرح ہے۔ ٹھیک ہو ڳیا۔ اس آکھیا، بھئی میں مکان بݨائے نا تو ذرا میکوں ݙسو مکان میرا کیسا ہے، کوٹھی کیسی ہے؟ سارے روٹی کھاوݨ دے بعد آکھیا، زبردست، ایں توں وݙی کوٹھی تے جامپور اچ لبھدی کوئی نہیں، تے بڑی کوٹھی ہے، کیا بات ہے۔ او جیڑھا ملنگ ہئی نا، جیڑھا آخر اچ آئی، او آکھیا، بھائی، انہاں کیتی ہے تیری خوشامد، اے تیرے خیر خواہ نہیں ہن، میں تیرا خیر خواہ ہاں۔ ایندے اچ ݙو نقص ہن، ݙو عیب ہن۔ اس آکھیا، کیا عیب ہن؟ میں تاں تیکوں اہمیت نہ پیا ݙیندا۔ اس آکھیا، اس اچ عیب پہلا تاں اے ہئی کہ تیں ہمیشہ اس اچ نہیں رہݨا۔ اے ایندا پہلا عیب ہے، پہلا نقص ہے کہ تیں اس اچ ہمیشہ نہیں رہݨا۔ دوسرا، ہک نہ ہک ݙینہہ ایں ڈھہہ ونڄݨے۔ ایندی بھی ہک میعاد ہے، ڈھہہ ونڄݨے۔ تے چاہندی مکان مضبوط ہووے، پکا ہووے، تے وت اتھوں واسطے نہ گھن، اتھوں واسطے گھن۔ مکان، صلوات آواز۔ اچھا، شہزادی بھی ہیں، بیوہ بھی ہیں، مسلمان بھی ہیں، پردہ دار بھی۔ جیب وچ ہتھ پایا، 70 درہم کڈھے، بی بی they ہتھ رکھے، میرے حق دعا کریں، ویندا پیاں مستحب حج تے، میرا حج ہو ڳئے، میں ہݨ گھر وینداں۔ اے واپس ولا، جامپور دا شریف ہے، واپس ولا۔ بی بی پچھے، حج نہیں کیتا؟ ݙیکھ کے آکھݨ لڳا، حج نہیں کیتا، روح حج کر آیا۔ حج نہیں کیتا، روح حج کر آیا۔ گھر رہ ڳیا۔ او جیڑھے ساتھی ہن نا، او حج تے ڳئے، واپس ول آئے۔ تے سدھے اسے بھرا دے کول آئے۔ او بھائی، پچھلے دفعہ ساݙے نال ہاویں، طواف وچ پچھلے دفعہ نال ہاویں، جݙاں فارغ تھیا تے یاد ہے تیکوں؟ کٹھے ٻیٹھے ہاسے، حال احوال کیتا ہاسے، کھاݨے کھادے ہاسے۔ او بھائی، اس دفعہ ساݙے نال ہاویں، طواف وچ نال ہاویں، سعی ویلے نال ہاویں، منیٰ وچ ہاویں، مزدلفہ وچ ہاویں۔ لیکن کیا وجہ اس دفعہ توں ڳالھ ہی نہ ہاویں کریندا؟ ناراض ہے تاں معافی منگݨے سے۔ اس آکھیا، نہ بھائی، میں حج تے نہیں ڳیا۔ انہاں آکھیا، نہیں، اساں قسم چیندے توں حج تے ہاویں۔ اس آکھیا، میرے کوں قسم ہے، میں بھی حج تے کوئی نہیں ڳیا۔ میرے گھر دے افراد گواہ ہن اس چیز دے۔ جامپور دا شریف آ، شاید ممکن ہے سارے علاقے دا ہویا تو بھوت ٻدھیا جو واقعی ڳیا میں۔ لیکن او تو کوئی شریف ہے۔ نہیں، نہیں، میں کوئی نہیں ڳیا، رونے۔ ایݙا خلوص نال رونے، خواب وچ نبی ملے۔ کیوں ودا روندی؟ میں حج تے نہیں ڳیا، اے میکوں حاجی سݙین۔ نبی فرمایا، تیں قدر کیتی ہے میری دھی دی۔ اللہ نے تیری شکل دا فرشتہ مقرر کیتے، قیامت تک حج او کریسی، ثواب تیݙے نامۂ اعمال لکھا۔ صلوات بعد۔ بڑی مشکل رات ہے۔ اسے رات کوں سادات دا پاݨی بند ہویا۔ سیدہ زہرا سلام اللہ علیہا جݙاں ٹرݨ لڳے نا، بی بی آکھیا، یا علی، میرے بعد شادی کریں، میری ہم نام نال کریں، کلابیہ خاندان اچ کریں۔ اللہ بیٹا عطا کریسے، ناں عباس ہے۔ چولے اس دے میں سی کے رکھی ویندی۔ تے دھیاں کوں سݙ کے آکھیوس، بیٹا، جݙاں عباس دنیا تے آوے، میرے سلام ہی ݙیواہے، میرے چولے ہی پواہے۔ آ ڳیا عباس اس دنیا تے۔ علی دیاں دھیاں چاویں نا، ٻہوں پیارا ہا عباس علی دیاں دھیاں۔ جݙاں ٹرݨ دی موسم آئی نا غازی دی، عباس ٹرائے، بی بی ویڑھے اچ ٹرایا ہے۔ کوفہ علی رو پئے۔ دروازے تے کھڑ تے علی اتنا رنا جو ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی شریفہ۔ علی اندر آئے، ݙیکھیا تے بیٹا عباس دے سہارے تے ٹردی ودی ہیں۔ ہاں بابا، ایندے سہارے تے میں ٹرݨا سکھدی ودی ہاں۔ ایہا مسجد کوفہ ہئی۔ میرے مولا ٻیٹھے ہن۔ مولا حسین آکھے، بابا پاݨی۔ تاریخ دے لفظ ہن، حضرت عباس دوڑے۔ صحابی بھی موجود ہن، لیکن مولا عباس دوڑے۔ ماں ام البنین کنے ڳئے، اماں، سب توں پہلے میرے کوں پاݨی ݙینا، میرے سردار حسین منگے۔ میں چاہندا میں سردار کوں آپ پاݨی پلاواں۔ ماں جام پاݨی دا تاں ݙتا، اتنا جلدی دوڑائی حضرت عباس، میرے مولا دے بازو تر ہو ڳئے۔ مولا حسین پاݨی پیتا، علی مولا رو پئے۔ میں صحیح روایت دے لفظ کھڑا کرنا، علی مولا رو پئے۔ حسین مولا آہدن، بابا میں منگے پاݨی، عباس میکوں ݙتے، تساں کیوں روندو؟ علی آہدن، اڄ تئیں منگے تے عباس ݙتے، میکوں ہک وقت پیا رویندے۔ جیڑھا تئیں منگݨا ہے تے عباس نہیں ݙے سڳدا۔ جنگ صفین آئی، بہت مختصر۔ جنگ صفین آئی، لڑدا ودا عباس تے روندا کھڑا ہا علی۔ حسین بھی روندا کھڑا۔ حنفیہ پچھے، کیوں کھڑے روندے ہو؟ حسین آہدن، بابے دی شاہی اس، جیویں دل آہدے لڑ گھنو۔ جݙاں مدینہ چھوڑا نے نا، سارے محملاں تے سوار ہن۔ ماں ام البنین آکھیا، عباس، آ قبر نبی تے ماں دی ڳالھ سݨ۔ شریفہ قبر نبی تے گھن آئی ہے۔ آہدی، عباس، اے کیندی قبر ہے؟ غازی آہدے، نبیاں دے سردار دی قبر ہے۔ بی بی آہدی، قبر تے ہتھ رکھ کے ماں نال وعدہ کر، تیرے جیندیاں زینب دی چادر کوئی لٹیسے نہ۔ دھیاں دے پردے ہو، دھیاں دے پردے ہو، سدا وسے ہو، سدا وسے ہو۔ ٹر پئی، آ ڳیاں کربلا۔ 10 محرم دا دن آ۔ کئی دفعہ غازی آئے مولا کول، مولا اجازت ݙیو، میرے شاگرد لہندے پن، میکوں اجازت ݙیو، میں میدان ونڄاں۔ شبیر رو کے فرماوے نا، عباس توں میری فوج دا جرنیل ہے۔ عباس تاں لہہ ونڄݨا ہے، جنگ مک ونڄݨی ہے۔ عباس، جے تئیں توں زندہ ہے نا، اے مطمئن ہن، تیں لہہ ونڄݨا ہے۔ انہاں دیاں پریشانیاں ودھ ونڄݨیاں۔ جیڑھے تیݙے خوف توں خیمے دے قریب نہیں آندے نا، عباس تیݙے لہݨ بعد انہیں لٹ پا ݙیوݨی۔ غازی مولا گھر واپس آئے۔ ہر خیمے اچ معصومہ ہک واری ڳئی، مولا عباس دے خیمے اچ کئی واری آئی۔ جݙاں آخری دفعہ آئی ہے نا، ݙٹھا ہے چاچی کوں قرآن پڑھدا، کھڑی رہی ہے، رو پئی ہے، آہدی ہے، میرا اللہ کݙاں میں وی وسدی ہم۔ آہدی ہے، چاچی، میرے چاچے کوں آکھو، ہک گھٹ پاݨی مل پووے، میرا بھرا بچ پوسے۔ غازی مولا گھر اچ ہن، فضل دی ماں دی آواز ہے، عباس ہر خیمے اچ ہک واری ڳئی، میرے خیمے اچ معصومہ نو واری آئی ہے۔ غازی مولا دی آواز ہے، فضل دی ماں، اجازت نہیں ملدی۔ بی بی آہدی، عباس، جݙاں میں تہاݙے گھر آئی ہم نا، علی دی دھی آکھیا، میرے کولوں کجھ منگ۔ میں آکھیا، بی بی رکھ چھوڑو، جݙاں ضرورت پوسے میں منگساں۔ اڄ میرے نال ڄلو نا، میں تہاݙی موت دی اجازت منگدی ہاں۔ عباس مولا دھیاں پتراں کوں نال لا کے چلدے پئے ہن۔ میرے بزرگاں دے لازم چلدے پئے ہن۔ جناب کلثوم سیݨ نے ݙٹھے، عالیہ بھیݨ کوں ݙیکھ کے آہدی، بھیݨ ݙیکھیا نا، غازی نہیں پیا آندا۔ بی بی آہدی، عباس نہیں، تیݙے تے میݙے اڄڑݨ دا سامان پیا آندا۔ جی، بسم اللہ۔ میں بسم اللہ کراں۔ آ کھڑے نے، اڄاں فضل دی ماں ڳالھ ناہی کیتی۔ فضل بھڄدا ہے، اماں، بابے دی موت دی اجازت نہ منگیں۔ کیوں فضل، تیں توں یتیمی برداشت نہیں تھیندی؟ فضل آہدے، میں وی سہہ ویساں، سکینہ دی وی نبھ ویسے۔ جس ویلے دے تساں اتھاں کھڑے ہو نا، مولا حسین توں کرسی چھٹ ڳئی ہے۔ پڳ دے پیچ ڳل اچ آ ڳئے۔ نجف تے منہ کر کے کھڑا آہدے، بابا میرا عباس ٹردا پئے۔ جی۔ میں بسم اللہ کراں۔ بڑے حوصلے۔ اللہ تہاݙی عبادت قبول کرے۔ ساتھی رات معصومہ آئی ہے، چاچا، میرا اصغر تسا ہے۔ غازی آہدن کہ اجازت گھن ݙیویں نا تو پاݨی میں گھن آساں۔ بی بی مشک پوئی ہے۔ غازی کوں نال لا کے بابے دے کول آ کھڑی۔ بابا، میݙا بھرا تسا ہے، چاچے دی اجازت ݙیو۔ شبیر منہ چم کے فرمایا، معصومہ، بھرا پیارا ہی؟ ہاں بابا، پیارا ہے۔ معصومہ، کتنا عمر ہے تیرے بھرا دی؟ بابا، 6 مہینے۔ شبیر آہدے، انصاف کریں ہا، بھرا تاں میکوں ہی پیارا ہے۔ میݙا ویر ہے 32 سالاں دا، تیݙا ویر فقط 6 ماہ دا۔ میکوں کئی لکھ فوج تے تک نہیں پوندی، جݙاں ݙیہداں ساتھ بھرا دا۔ رل ویسن پھپھیاں، ایو جنگلاں وچ رنگ بدل ویسی صحرا دا، پئی آپ ٹریندی۔ جی لکھ مبارک، جی۔ جی لکھ مبارک۔ خدا تہاݙی عبادت قبول کرے۔ جی لکھ مبارک۔ میݙا ویر ہے 32 سالاں دا، تیݙا ویر فقط 6 ماہ دا۔ میکوں کئی لکھ فوج تے تک نہیں پوندی، جݙاں ݙیہداں ساتھ بھرا دا۔ رل ویسن پھپھیاں، ایو جنگلاں وچ رنگ بدل ویسے صحرا دا، پئی آپ۔ بس میری طرفوں اجازت ہے، پردے داریں توں آپ اجازت منگ۔ جام پور دا شریف غازی ٹر پئے۔ پردے داراں چا کھڑا ہے، میرے ترے ݙینہہ دے تسے پردہ دار، میرا آخری سلام۔ غازی دا آکھݨا، میرا آخری سلام۔ بی بی آہدی، عباس ٻاہر ونڄ ولا ول آ۔ غازی ولا ول آ، بھیݨ دے سر دے وال سفید ہو چکے ہیں۔ غازی آہدے، تھوڑے جے ٹائم which ایݙی تبدیلی کیوں تھئی ہے؟ بی بی آہدی، بھیݨیں دا ماݨ سلامت رہے، ایہا منت غریب دے لئی، ونڄ کل ملݨے زیور آیو قیدیاں والے، جیویں پاوݨے ہن، سمجھائی ونڄو کیویں ٻولݨے نال۔ جی شرابی، جی بابا، کیویں ٻولݨے نال۔ جی، جی بابا، جی بابا، لکھ مبارک بھائی جان، لکھ مبارک جی۔ اللہ مریض کوں صحت ݙے۔ میں آہدا ہاں، کیڑھا گھر ہے جیکوں موت نہیں روایا؟ شریف رو تے آہدی کھڑی ہئی، بھیݨیں دا ماݨ سلامت رہے، ایہا منت غریب دے لئی، ونڄ کل ملݨے زیور۔ جی، بڑے حوصلے۔ عباس ٹر ڳئے۔ آیا غازی پاݨی بھرائے۔ جام پور دا شریف آ جݙاں پاݨی بھر کے آندا پیا، ہک بے غیرت دا تیر پیشانی اچ لڳائے، ٻئے دا تیر عباس سینے اچ لڳائے۔ 4000 دشمن نے حملہ کیتا ہے۔ حکیم بن طفیل دے وار نال غازی دا سڄا ٻانہہ قلم تھئے۔ عباس دی آواز ہے، سکینہ دا صدقہ۔ جی۔ بڑے حوصلے۔ جی، بڑے حوصلے۔ نوفل دے وار نال غازی دا کھٻا ٻانہہ قلم تھئے۔ عباس دی آواز ہے، اصغر دا صدقہ۔ ایندے میں بدن معصومہ بابے دے کول ہی کھڑی ہئی۔ آہدی ہے، بابا، جیں حالت وچ میرا چاچا، میکوں چاچا ݙکھا۔ شبیر بلند کیتا ہے، معصومہ کیا ݙٹھا ہے؟ چاچے دے بازو قلم ہن۔ پیو دی عبا پکڑ کے آہدی ہے، ہک واری خیمے آ، چاچا ہک واری۔ جی، جی، بڑے حوصلے، جی۔ جی بابا، بڑے حوصلے، بڑے حوصلے۔ رو تے کھڑی آہدی، ہک واری خیمے آ، چاچا ساݙا کون ہے تیݙے سوا۔ جی، رو تے آہدی، پاݨی نہیں ملدا تاں ڄاݨے، میں منی اے رب دی رضا۔ جی۔ بڑا حوصلہ، جی لکھ مبارک، جی لکھ مبارک۔ جی بابا۔ ایہو جوان جعفری صاحب کیتا ہے، شبیر دی ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی ہے۔ ایہو جوان کیتا ساݙے، چاچا میں ونڄݨے شام تے ولݨا نہیں۔ آ میکوں حلال لا۔ ہاں جی۔ سݨسے، ݙٹھا ہے سو عباس جݙاں بازو قلم ہوئے، غازی نے تسمے منہ اچ پائے، پیو دی ݙاڑھی چمی ہے، آہدی ہے، بابا، میݙا مردا تاں مرݨ ݙے، اپݨے غسل گھن۔ آہدی ہے، بابا، میکوں زمین تے کھڑا۔ شبیر زمین تے کھڑایا ہے۔ جام پور والا دوڑ پئی ہے۔ بیبیاں پچھیا، تیرے چاچے دا کوئی پتہ؟ کہیں نال نہیں ٻولی، اتھاں آئی ہے جتھاں اصغر ستا ہے۔ آہدی ہے، رتو تاں ٹریا میں مشک نہ پواواں، او میرے بابے دی کمر نہ ٹٹیا۔ جی بڑے حوصلے۔ جی بڑے حوصلے۔ جی لکھ مبارک، جی لکھ مبارک، بڑے حوصلے۔ ہک بے غیرت نے تیر مارے، مشک وچ لڳا ہے۔ ہݨ عباس رونا ہے۔ شبیر آہدن، غازی توں کیوں رونا ہے؟ آواز ہے، مولا میں صبح دا ݙیہدا ریہاں۔ مولا جیڑھا ہی لتھا ہے انہیں ہکل ݙتی ہے، تساں پہنچے ہو۔ مولا تھوڑی دیر بعد تیں لہݨا ہے، تیݙی لاش تے کہیں نہیں آوݨا۔ جی۔ جیویں جو خیمہ دے در تے علی دی دھی کھڑی ہئی، اڄ حسین کوں آکھ ہک دفعہ بھیݨ ہی سݙے، میرا سلام ہی کرے۔ غازی دی آواز ہے، ہائے او میری پتراں موئی بھیݨ، ہائے او میری بھراواں موئی۔ جی بابا، جی بابا۔ رسیاں پائیاں نے، آخری جملہ، رسیاں پائیاں نے، کوفہ دے بازار اچ آئی ہے۔ ام حبیبہ کوں پتہ لڳا ہے علی دی دھی